ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئامستېردامدا شەرقىي تۈركىستان مەسىلىسى مۇھاكىمە يىغىنى ئېچىلدى. يالغۇز كىشىلىك نامايىشچى ئابدۇرېھىمجان گوللاندىيە دام مەيدانىدا ئىككى جۇمھۇرىيەتنى خاتىرىلەش پائالىيىتى ئۆتكۈزدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قانلىق باستۇرۇش توغرىسىدىكى مۇھىم ھۆججەتلەر ئاشكارىلاندى. ساغلاملىق ھەققىدە ساۋات. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئىستىقلال تېلېۋىزىيىسىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، 16-نويابىر ئامستېردامدا شەرقىي تۈركىستان مەسىلىسى مۇھاكىمە يىغىنى ئېچىلدى. مۇھاكىمە يىغىنىنى گوللاندىيە تۈرك ئىسلام كۈلتۈر جەمئىيەتلىرى بىرلەشمىسى، ياۋروپا شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى بىرلىكتە تەشكىللىدى. يىغىنغا تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ ئامستېردامدا تۇرۇشلۇق مۇئاۋىن باش كونسۇلى، دىنىي ئىشلار مەسلىھەتچىسى، ئامستېردام ۋەكىللىرى، سىياسىي پارتىيە ۋە تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى، بىر تۈركۈم تۈرك خەلقى، شۇنداقلا ئۇيغۇر تەشكىلات رەھبەرلىرىدىن شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا، مۇئاۋىن رەئىسى دوكتور ئەركىن ئەكرەم قاتارلىقلار ئىشتىراك قىلدى. مۇھاكىمە يىغىنىدا ھىدايەتۇللا ئوغۇزخان، دولقۇن ئەيسا ۋە دوكتور ئەركىن ئەكرەم قاتارلىقلار ئايرىم-ئايرىم ھالدا شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ۋەزىيىتىنى، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان باستۇرۇش، قىرغىن قىلىش قىلمىشلىرىنى، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ھازىرقى ئەھۋالىنى مۇھاكىمە سۈپىتىدە ئومۇملاشتۇرۇپ ئوتتۇرىغا قويدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، بۈگۈن 18-نويابىر شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزى رەئىسى ھۆرمەتلىك ئابجېلىل قاراقاش ئەپەندىمنى زىيارەت قىلدى. ئوغۇزخان بۇ توغرىلىق فېيسبۇك سەھىپىسىدە، قاراقاش ئەپەندىم ھاياتىنى شەرقىي تۈركىستان داۋاسىغا بېغىشلىغان، ئىنفورماتسىيون مەركىزى ۋە مېدىيا ئىشلىرىنى تۇنجى بولۇپ باشلاتقان. ھازىرمۇ ھەم بۇ خىزمەتلەرنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىدۇ. بۇ مۇناسىۋەت بىلەن خىزمەتلىرىنى تەبرىكلەش ۋە رەھمەت ئېيتىش مەقسىتىدە گېرمانىيەگە زىيارەتكە كەلدۇق، دېگەن سۆزلەر بىلەن ئىپادىلىدى. 16 ئايدىن بېرى گوللاندىيە پايتەختى ئامستېردامنىڭ دام مەيدانىدا يالغۇز كىشىلىك نامايىش ئارقىلىق ئۇيغۇر ۋەزىيىتىنى ئاڭلىتىپ كېلىۋاتقان ئابدۇرېھىم غېنى 16-نويابىر كۈنى مەزكۇر مەيداندا يەنە ئۇيغۇر تارىخىدىكى 1933-يىلى ۋە 1944-يىلى قۇرۇلغان ئىككى جۇمھۇرىيەتنى خاتىرىلەش پائالىيىتى ئۆتكۈزدى ھەمدە ئۇيغۇرچە ۋە گوللاندچە نۇتۇق سۆزلىگەن بولۇپ، يەنە ئۇيغۇر تەرجىمانلار ئارقىلىق نەق مەيداندا ئىنگلىزچە تەرجىمە قىلىندى. ئابدۇرېھىم غېنى نۇتقىدا ئۇيغۇر تارىخىدىكى ئىككى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشى ۋە كېيىن قانداق شارائىتتا ئاخىرلاشقانلىقىغا ئائىت تارىخىي ساۋاقلارنى ئەسلىتىپ، خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان ئىرقىي باستۇرۇش ۋەزىيىتىنى دۇنياغا ئاڭلىتىش ۋە خەلقئارانىڭ دىققىتىنى قوزغاپ، ئۇيغۇر مەسىلىسىگە قارىتا ئەمەلىي تەدبىر ئالىدىغان ۋەزىيەتنى يارىتىشنىڭ ھەر بىر ئۇيغۇرنىڭ باش تارتىپ بولمايدىغان ۋەزىپىسى ئىكەنلىكىنى تەكىتلىدى. ئابدۇرېھىم غېنى 2 ئايدىن بۇيان جىددىي تەييارلىق قىلىش ئارقىلىق ئۇيغۇر تارىخىدىكى ئىككى جۇمھۇرىيەتكە ئائىت تارىخىي ماتېرىيال رەسىملەرنى يىغىپ، تەپسىلىي چۈشەندۈرۈش بېرىلگەن ئىككى دانە چوڭ لوزۇنكا تەييارلاپ، ئىلگىرى ئۆزىنىڭ يالغۇز كىشىلىك نامايىشى جەريانىدا ئىشلىتىپ كېلىۋاتقان ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى ھەققىدىكى تەشۋىقات تاختىلىرىنىڭ مەزمۇن دائىرىسىنى تېخىمۇ كېڭەيتىپ، مۇراسىمغا قاتناشقان ھەرقانداق بىر كىشىنىڭ ئۇيغۇر تارىخى، ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى سىياسىي ۋەزىيىتى ۋە ئۇيغۇر مەدەنىيىتى ھەققىدە ئومۇميۈزلۈك بىر چۈشەنچىگە ئىگە قىلغان. شۇنداقلا گوللاندىيە ۋە دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى ئۇيغۇرلارنىڭ قوللىشىغا ئېرىشكەن. گوللاندىيەدىكى ئۇيغۇر جامائىتى پائالىيەتتىكى ئۇيغۇرچە تائاملارنى ھازىرلاش، ئۇيغۇر مەدەنىيەت بۇيۇملىرىنى تەييارلاش ئىشلىرىغا ياردەملەشكەن بولسا، باشقا دۆلەتلەردىكى ئۇيغۇرلار ئابدۇرېھىم غېنىنى دوپپا قاتارلىق ئۇيغۇرلار مەدەنىيىتىنى ئەكس ئەتتۈرىدىغان خاتىرە بۇيۇملار بىلەن تەمىنلىگەن. مەزكۇر پائالىيەتكە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمۇ ئىشتىراك قىلغان بولۇپ، ئابدۇرېھىم غېنىنىڭ 16 ئايدىن بۇيان داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان يالغۇز كىشىلىك نامايىشىغا يۇقىرى باھا بېرىش بىلەن بىرلىكتە، ئۇنىڭ دۇنيانىڭ مۇھىم ساياھەت مەركىزى بولغان ئامستېردامنىڭ دام مەيدانىدا ئۆتكۈزگەن ئىككى جۇمھۇرىيەتنى خاتىرىلەش پائالىيىتىنىڭ ئۇيغۇرلار ۋەزىيىتىنى ئاڭلىتىشقا ئوينىغان رولى ۋە ئەھمىيىتىنىڭ ناھايىتى ئۈنۈملۈك بولغانلىقىنى تەكىتلىدى. 16-نويابىر كۈنى نيۇ يورك ۋاقىت گېزىتى قىلچە رەھىم-شەپقەت قىلماسلىق ئاشكارىلانغان ھۆججەتلەر خىتاينىڭ مۇسۇلمانلارنى كەڭ كۆلەمدە تۇتۇپ سولاشنى قانداق ئورۇنلاشتۇرغىنىنى ئىسپاتلىدى ناملىق ئۇزۇن ماقالە ئېلان قىلغان. 403 بەتلىك ئىككى قىسىمدىكى ھۆججەت خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى تۇتۇپ سولاش پروگراممىسىنى قانداق باشلىغانلىقى ۋە كېڭەيتكەنلىكى، نەچچە مىليونلىغان مۇسۇلمانلارنىڭ كەڭ كۆلەملىك تۇتۇپ تۇرۇش ئورۇنلىرىدا قامالغانلىقى، بىھۇدە كوللېكتىپ ئۆلتۈرۈلگەنلىكى، ئۇيغۇرلارغا قوللانغان پۈتۈن رەزىل قىلمىشلىرى دەلىل-ئىسپاتلار ئارقىلىق تەپسىلىي ئاشكارىلانغان. بۇ ماتېرىياللارنى يورۇقلۇققا چىقارغان نامسىز ئادەم خىتاي سىياسىي تۈزۈلمىسى ئىچىدىكى بىرەيلەن بولۇپ، 403 بەتلىك ماتېرىياللارنىڭ 200 بەتكە يېقىنى شى جىنپىڭ، چېن چۈەنگو ۋە سىياسىي قانۇن كومىتېتىنىڭ سېكرېتارى جۇ خەيلۇننىڭ سۆزلىرى بولۇپ، 150 بەتتىن ئارتۇق مەزمۇن مۇسۇلمان خەلقىنى قانداق كونترول قىلىش توغرىسىدىكى بۇيرۇق ۋە يوليورۇقلارغا ئائىت مەزمۇنلار ۋە يەرلىك ھۆكۈمەتنىڭ قانداق ئىجرا قىلغانلىقى، شەرقىي تۈركىستاننىڭ سەھرا يېزىلىرىدا ئۇيغۇرلارنى كوللېكتىپ ئۆلتۈرۈپ يوقاتقانلىقى، ئەرلىرى تۇتۇلۇپ كەتكەن ئۆيلەرگە خىتاي ئەرلىرىنىڭ سۇقۇنۇپ كىرىپ، خوتۇن-قىزلىرىمىزغا بۇزغۇنچىلىق قىلمىشلىرى ۋە باشقا چەكتىن ئاشقان قىلمىشلىرى تەپسىلىي يېزىلغان. 2014-يىلى شى جىنپىڭ شەرقىي تۈركىستانغا خىزمەت تەكشۈرۈپ بارغاندىلا، دىكتاتور ئورگانلىرى ئارقىلىق پۈتۈن كۈچى بىلەن ئۈچ خىل كۈچكە زەربە بېرىشكە ۋە قىلچە رەھىم-شەپقەت قىلماسلىققا بۇيرۇق بېرىپ، خەلقئارا جەمئىيەتنىڭ ئۆزلىرىگە بولغان كۆز قاراشلىرىغا، تەنقىدلىرىگە، بېسىملىرىغا پىسەنت قىلماسلىقنى تەلەپ قىلغان. چېن چۈەنگو 2016-يىلى شەرقىي تۈركىستانغا يۆتكىلىپ بارغاندىن كېيىن، شى جىنپىڭنىڭ سۆزىنى قايتا تارقىتىپ، كۈكۈم-تالقان قىلىپ يوقىتىش ھۇجۇمى قوزغاشقا چاقىرىق قىلىپ، مۈجمەل بولغان تۇتۇشقا تېگىشلىك ھەر بىر ئادەمنى تۇتۇش بۇيرۇقى چۈشۈرگەن. ۋىتامىن D ۋىتامىن بولۇپلا قالماي، ھورمونلۇق خۇسۇسىيىتىگە ئىگە. بەدەندە ھورمونلۇق رولىنى ئوينايدۇ. ۋىتامىن D بەدەندىكى كالتسىي ۋە فوسفاتنى مۇداپىئە قىلىدۇ. ئەگەر بەدەندە ۋىتامىن D كېمەيسە، بەدەن كالتسىينى سۈمۈرەلمەيدۇ. بۆرەكلەر سۈيدۈك يولى ئارقىلىق بەدەندىكى كالتسىينى سىرتقا چىقىرىۋېتىدۇ. شۇنداقلا چوڭ تەرەت ئارقىلىقمۇ بەدەندىن كالتسىي چىقىپ كېتىدۇ. ۋىتامىن D كەمچىللىك سەۋەبلىك بوغۇم ئاغرىقى، بەدەن ئاغرىقى، سۆڭەك ئاغرىقى، ھارغىنلىق، جانسىزلىق قاتارلىق سەلبىي ئەھۋاللار ۋۇجۇدقا كېلىدۇ. ۋىتامىن D كەمچىللىكى سەۋەبلىك سۆڭەك شالاڭلىشىش، سۆڭەكلەر ئاجىز، چۈرۈك بولۇش ۋە ئوڭايلا سۇنۇپ كېتىش ئەھۋاللىرى كۆرۈلىدۇ. ۋىتامىن D تولۇقلاشنىڭ ئەڭ تەبىئىي يولى كۈنگە قاقلىنىشتۇر. ئوزۇقلۇقشۇناس ئالىم ئىبراھىم ساراچ ئوغلى ۋىتامىن D تولۇقلاشنىڭ ئەڭ ئۈنۈملۈك يولى ھەققىدە مۇنداق مەلۇمات بەرگەن. يەتتە-سەككىز تال ياكى ئۇنىڭدىنمۇ كۆپرەك گۈمبە مەدەكنى تەڭگە شەكىللىك قىلىپ ئىنچىكە توغرايسىز. ئاندىن ئۇنى لېگەن، پەتنۇس قاتارلىق تۈز ۋە تەكشى نەرسىگە قويۇپ، كۈن نۇرىغا 20 مىنۇت قاقلايسىز. دىققەت قىلىدىغان نۇقتا: قۇياشقا بىۋاسىتە قاقلىنىش كېرەك. دېرىزە قاتارلىقلارنىڭ ئارقىسىدىن قاقلىتىلسا، كۆزلىگەن ئۈنۈمگە يەتكىلى بولمايدۇ. كۈن نۇرىغا قاقلاپ 10 مىنۇت بولغاندا، توغرالغان مانتارلارنىڭ كۈن تەگمىگەن يۈزىنى ئۈستىگە قىلىپ ئۆرۈيسىز. ۋاقىت توشقاندىن كېيىن كۈنگە قاقلانغان بۇ گۈمبە مەدەكلەرنى سۇيۇقئاش، شورپا قاتارلىق سۇيۇق تائاملارغا سالىسىز. باشقا تاماقلارغا سېلىپ ئىستېمال قىلىشقىمۇ بولىدۇ. ھەر كۈنى مۇشۇ خىل ئۇسۇلدا قىلىپ، بۇنى بىر ئاي داۋاملاشتۇرىسىز. كۈن نۇرى كۆرۈش ئىمكانىيىتى بولمىغان كىشىلەرگىمۇ بۇ ئۇسۇل ناھايىتى ئۈنۈم بېرىدۇ. ساراچ ئوغلى بايان قىلغان ۋىتامىن D ھەققىدىكى باشقا مەلۇماتلار. راك كېسەللىكلىرىنىڭ ئالدىنى ئالىدۇ. قان شېكىرىنى تەڭپۇڭلاشتۇرىدۇ. ۋىتامىن D يۇمىلاق باش گۈمبە مەدەكتىن سىرت، ياپراقلىق گۈمبە مەدەكتىمۇ مەۋجۇت. ئەمما باشقا ھېچبىر ئۆسۈملۈكتە مەۋجۇت ئەمەس. شۇنداقلا مانتاردىن D ۋىتامىنى قوبۇل قىلىشتىكى شەرت باشتا ئۇنى كۈنگە قاقلاپ، ئاندىن ئىستېمال قىلىشتۇر. ئوزۇقلۇقشۇناس جانان كاراتايدىن ۋىتامىن D ھەققىدە بەزى مەلۇماتلار. ۋىتامىن D بەدىنىمىزدىكى ھۈجەيرىلىرىمىزنىڭ كۈچىيىشى ئۈچۈن، كېسەللىكلەرگە قارشى تۇرالىشىمىز ئۈچۈن، بەدىنىمىزنىڭ چىدامچانلىقىنى ئاشۇرۇش ئۈچۈن ئىنتايىن مۇھىم ھورمون. بەدىنىدە ۋىتامىن D يېتەرلىك دەرىجىدە بولغانلار قىشتا ئاغرىپ قالمايدۇ. ۋىتامىن D ئىممۇنىتېت كۈچىنى ئاشۇرىدۇ، مۇسكۇل سىستېمىسىنى كۈچەيتىدۇ، جىنسىي ھورمونلارنى كۈچەيتىدۇ. ۋىتامىن D ھەممىدىن بەك ھامىلىدار ئاياللار ۋە يېڭى تۇغۇلغان بوۋاقلار ئۈچۈن ئىنتايىن مۇھىم. ھامىلىدارلاردىكى ھالسىزلىنىش ۋىتامىن D نىڭ بەدەندە ئازلىقىدىن بولىدۇ. ۋىتامىن D كەمچىللىكى سەۋەبلىك بوۋاقلاردا سېرىقلىق بولىدۇ. چۈش ۋاقتىدىكى سايىڭىز ئەڭ قىسقارغان پەيت دەل كۈن نۇرىنىڭ ئەڭ پايدىلىق ۋاقتىدۇر. بۇ پەيتتە بەدەن ئەزالىرىڭىزنى كۈنگە قاقلىسىڭىز، بەدىنىڭىز 20 مىنۇتتا 20 مىڭ بىرلىك ۋىتامىن D ئىشلەپچىقىرىدۇ. كۈن نۇرى توسقۇچ مايلار بۇنىڭغا توسالغۇ بولىدۇ. قۇياشنىڭ تىكلىكى قانچە تۆۋەن بولسا، ئۇ خىل قۇياش ئاستىدىكى بەدەننىڭ ۋىتامىن D ئىشلەپچىقىرىشىمۇ شۇنچە تۆۋەن بولىدۇ. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش، ئاللاھقا ئامانەت.